ما یک سوالے ایر کتگا، دو جنیں آدمانی آ سندھ توکا مزنیں نام شاں کشتا، یکے چانڈیا بلوچی آ، یکے لاشاری بلوچی آ۔ نی ما شمارا گوشتاں، بلے شما نام کسا نہ گو، نی ما ناما گوشانے۔ یکے نام استا مائی بختاور، او آئی ءَ بھی مزنیں نامے کشے، آئی ءِ وجہ ما شمارا گوشاں رندا۔ یکے استا مائی جندو، اے حیدرآباد ءَ لیکہ گئے، ایشی ءَ بھی مزنیں نامے کشت، آرمی گوما ایشی ٹکر زرت اور آرمی ءِ یک میجرے دگہ سپاہیانی گوما آیاں پھانسی دیائینتی، آخر کار نہ نشت اور پھانسی دیائینتنتی۔ مائی جندو ءِ نی شمارا قصہ ءَ کاراں۔ مائی جندو چانڈیو بلوچی ءَ جنینی ءَ حیدرآباد ءِ کرا نشتگ یک جاگہے ءَ، گڑا ایشی ءِ میتگ سرا آرمی والے حملہ کو، ایشی شش بچک کشتے۔ کشتے بچک اچو ما دروگیں مقابلہ پیداشتے کہ اے مزنیں دزاں۔ گڑا شش بچک کشتنتے، گڑا اے جنین ءَ چماں چہ ایشی مات ءَ، ششیں بچانی مات ءَ جندو مائی، ایشی چماں ارس در نیاتک۔ ایشی ءَ گو ہروادے ما وتی چکانی بدلہ ءَ گراں، گڑا ما سکون سر ننداں۔ گڑا آخر کار اے جنین ایشی آرمی گوما ٹکر دو، گڑا آرمی والے گو ما ترا زمین دیں، چیز دیں، تو کیسا چہ دست چست کن۔ ایشی ءَ گو ما ہچ صورت ءَ دست ءَ چست نہ کناں۔ کہ مزنیں ٹکرے دو۔ آخر کار ایشی باز دھمکائینتے، لالچ داتے، ایشی ءَ گو نہ۔ گڑا ایشی آخر کار ایشی کیس کٹ، ایشی کیس بین الاقوامی سطح ءِ توکا شو۔ گڑا کامریٹاں بھی چست کو، ہمے قوم پرستاں انگو آنگو، ایشی باز مزنیں کیسے بھی۔ آخر کار گڑا ایشی ہما میجر اعجاز نامہ پنجابی ءَ آئی ءَ سزا دیائینتی، آئی گوما چار دگہ فوجی تا آیاں سزا دیائینتی پھانسی ءِ۔ گڑا پھانسی سرا چڑھتاں، ایشاں سزا دیائینتاں۔ گڑا اے جنین ءَ خبر کپت، ایشاں سزا اتکا، پھانسی۔ جنین شت ہمودا وت چارتنتی حیدرآباد جیل توکا۔ گڑا چارتنتی، گڑا اے گریوگا لگ، ایشی نی منی چماں ایشی گوما 12 سالا چہ رند انصاف بیت۔ گڑا اے جنین ءِ بھی مزنیں نامے مرچی سندھ توکا جندو مائی ءِ چانڈیا بلوچے۔ اور دومی قصہ ءَ پدا ما کاراں بختاور ءِ۔ بختاور بھی یک باز مزنیں نامے، آئی ما قصہ ءِ دومی وائس۔ دومی جو جنین استا، آئی نام بختاور۔ آئی ءِ یک ہمودے زمیندار، مزنیں زمیندارانی گوما جنگ بی۔ زمینداراں گوشتی کہ اے گندیم ءِ ٹیما، گندیم ءِ مزنیں جوہان یا جوہان ءَ گوشتی، بابا، نیم زمیندارے گے، نیم مئے گے، ما زمین ءَ کار کتا، ما پوریاگرے مئے گے۔ لاشاری جنین یا ذاتا لاشاری بختاور۔ گڑا ہمودے زمیندار ءَ گو گوشے، نہ، ما ترا نیم نہ دیں، چارک ءَ دے۔ گوشی، نہ، ما پوریاگرانی نیم ایں، ما چارک چیا زیریں؟ گڑا شنی جنگ بی، مزنیں جنگے بی، گڑا جنگ توکا اے جنین ہمے جوہان سرا سرکپت نشت، گوشی، ہرچی طاقت اے جوہان ءَ چہ دانا بزیری۔ دانا ما نیم ءَ شمارا دیں، نیم مننگے۔ گڑا آخر کار اے جنین کشت اے۔ اے جنین ءَ جتے ہمودا تپنگے، جنین بزگ مو، شہید بی۔ گڑا ایشی ءِ بھی مزنیں نامے بی سندھ توکا مائی بختاور، ہمے نامے آصف علی زرداری جو نے بے نظیر چکے، آئی جنک ءِ نام بھی بختاور کتگے۔ ایشی ءِ بھی باز مزنیں نامے سندھ توکا اور کتابن توکا ایشی نام کئے، ایشی ذکر کئے اور ایشی روچ جو استے ما ورسی روچ ءَ مزنیں دھام دھوم سرا چشین کننت سندھ توکا۔ مائی بختاور۔ ایشی نام مائی بختاور، اے لاشا۔